Hi بنات، شلونكم؟ وياكم زوزو من قناة زوزو عراقية. الفيديو اليوم راح يكون عن الإجابة على أسئلة لو خيروك. فيلا نبدي. أول سؤال، بنوتة سنفورة: لو خيروك بين قناة إسوارة أو قناة رورو SS؟ رورو SS. لو خيروك تضربي أمك كف أو تضربي أخوك كف؟ أخوي كف. لو خيروك بين سامسونج أو الآيفون؟ آيفون، مو أنا لأنه أنا عندي سامسونج. لا، بس أنا كلش كلش أحب الآيفون. فاطمة TV: لو خيروك تعيش كل حياتك فقيرة أو تتركي الدراسة؟ تعيش كل حياتك فقيرة. لو خيروك تسافر مع أمك أو أبوك أو وحدك؟ ويا أمي. لو خيروك تضربي أمك كف لو تعيدي الدراسة؟ راح أعيد الدراسة. لو خيروك أجيب 40 صفر أو أكيد راح أسكن بيت مهجور. لو خيروك تظهري وجهك بالفيديوهات أو تتركي أهلك؟ أكيد راح أظهر بالفيديوهات إذا أهلي قابلين. لو خيروكي بين آيبادك أو غرفتك أو قناتك؟ أنا ما عندي آيباد، فغرفتي أو قناتي؟ أكيد غرفتي. لو خيروكي تاكلي سمك صرصة أو تنامي بالشارع؟ أنام بالشارع. بابا قمر: لو خيروك تاكلي شطة حارة لو طبخة ما تحبيها؟ طبخة ما أحبها. زوزو SS: لو خيروك تاكلين حمامة أو ترقصين بالشارع؟ حرقص بالشارع. رسل DIY: لو خيروك تنامي مع بنت أو ولد غريب أو تنامي ببيت مسكون وحدك؟ رح نام ويا بنية غريبة. لو خيروك تصفحي بوجه صرصور مجعوص أو تصفحي بوجه تلفونك مكسور؟ تلفون مكسور أكيد. لو خيروك تاكلين صرصور واحد أو تمسكي 10 فارات؟ رح أمسك 10 فارات. لو خيروك تدخلي تستحمي ويطلع المي حار جدا أو تدخلي تستحمي ويطلع المي بارد جدا؟ بارد جدا. جوجو أنون: لو خيروك تتركي الدراسة أو القناة؟ أكيد أترك الدراسة، القناة العفو، لأن الدراسة أهم من القناة هواية. زينب أنزدت: لو خيروك تتركين قناتك أو صديقاتك؟ أكيد راح أترك قناتي. نادين محمد: لو خيروك تضربي أمك كف أو ترقصي بالشارع؟ بالشارع. أسامة المطار: لو خيروك بين الحموضة أو الحلا؟ الحموضة. لو خيروك تنامي يوم كامل أو ما تنامي كمان؟ راح أنام يوم كامل. كفو زيد: لو خيروك البيت أو القناة؟ أكيد البيت أو القناة. فاطمة سامح: لو خيروك تاكلي بيض غير مستوي أو لحم غير مستوي؟ أكيد بيض غير مستوي، لحم غير مستوي حرام، فأكيد بيض. ستايل: لو خيروك بين أمك أو أبوك؟ فرق. وئام: لو خيروك تاكلي نص الحلة أو نص للمغرب؟ بنوتة فيكة وخدودي كيكة: لو خيروك ترك القناة أو أكل 5 صراصير؟ أكيد راح أترك القناة. روان ستايل: لو خيروك تاكلي فلفل حار أو بتصرخ بالبيت بصوت عالي؟ راح أصرخ بالبيت بصوت عالي، أكيد راح أصرخ بالبيت بصوت عالي. لو خيروك بين صديقتك أو نفسك؟ صديقتي. لو خيروك تاكلي حية أو عقرب؟ حاكل حية. لو خيروك تبوسي ضفدع أو صرصور؟ ضفدع. لو خيروك تضربي أمك كف أو معلمتك؟ راح أضرب معلمتي. فاطمة فاطمة: لو خيروك تاكلي 10 صراصير لا تعيدي من أول ابتدائي؟ شو راح تختاري؟ راح أعيد من أول ابتدائي. أسو جيرل: لو خيروك تكسر جوالك أو تاكلي 100 فلفل حار؟ راح أكسر جوالي أكيد. فلاورز عيوش: لو خيروك بين إنك ترقصي بالشارع أو تضربي راسك بالحائط قوي؟ راح أضرب راسي بالحائط قوي. ولو خيروك تشربي شاي مالح أو تاكلي 10 صراصير، 5 صراصير عفوا؟ أكيد راح آكل أشرب شاي مالح. شذا ستفنتي: لو خيروك انك تعيدي دراستك او انك تاكلي صراصير؟ أكيد راح أعيد دراستي. اسمي زوزو زفري، please نورت قناة زوزو. جميع أفلام باربي. لو خيروكي بين باريس فرنسا ولا تركيا؟ أنا كلش أحب تركيا، بس إذا خيرتوني بهاي الثلاثة راح أختار باريس. عاشقة الهند: لو خيروك تلحس الأرض 10 مرات أو تضربي أمك كف؟ راح ألحس الأرض 10 مرات. لو خيروك تبوسي الأرض 10 مرات أو تبوسي صرصور؟ أكيد أبوس الأرض 10 مرات وأكثر، بس ما أبوس صرصور. لو خيروك تلحس الأرض على 15 مرة أو تشربين شاي بملح؟ أكيد شاي بملح. وبس هاي كانت كل الأسئلة، وأسفة إذا ما جاوبت أي أحد، بس والله هاي كل الأسئلة جاوبتكم عليها. وأتمنى الفيديو عجبكم، إذا عجبكم لا تنسوا تسوون like و share subscribe. أي استفسار اتركوا تعليق. bye، أحبكم.